Turbata Government Model High School students constantly chirdastia salina lebugazi haftak darak butai. Hidargata gudde rocha dado bakshani baharo bangi maragash, Principal Masood Ahmed Pagwa Jaya, Barjam darak butai. Maragashi Hasi Mehman, Municipal Corporation Chairman, Qazi Ghulam Rasool butai. Hai gushtai ke Chairman Awariya Sarvazir Balochistan, Dr. Abdul Malik Baloch, Balochistan High Court Justice Shakil Ahmed Baloch, وانو وزانگی افسر امداد ملکہ حوار سیاستدان زانکار او ایوال کارا ہمیں واس اسکولا ون تک و راج و عظمت کتک باہ دمشی کی اسکولا ہے چوڑی جیڑا مبیت آئی گشتا کی کیچے درست اسکول و وانک جہانی جیڑا زود گیشو گیوار کنک بن ہی درگتا ڈسٹرک ایجوکیشن افسر امداد ملکہ گشتا کہ سروزیر بلوچستان و کمیشنر مکران پرمان پدا نقل علاس کنگے واسطہ وانو وزانگی محکمہ جودو کوشست کن گئی ہردا ماڈل ہائی اسکول دراہی وانک جہانی واسطہ یک دروری جوڑ بھی بیت پرائمری تا ہائی سیکشن نقل سرجمہ ہلاس کنک بھی بیت ہدرگتا دیوانہ لوٹ کنک بتائے کہ ماڈل ہائی اسکول ایکٹنگ پرنسپل مسعود احمد بلوچا وانک گزانگی گہتری واسطہ باز جود و کوشست کو تک باہدی مسعود احمد وانک جائے دائمی پرنسپل جوڑ کنک بھی بیت